بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے تساں نا، ٹھیک ہو؟ امید کرنا کہ تساں سارے ٹھیک ٹھاک ہوسو۔ تساں تکی رہے ہو ہمارا یوٹیوب چینل AK2PK ولاگ قاسم عرفان نے نال۔ تے اج جیڑا ہے او میرپور چ راتی جیڑی ہے بہت طوفانی بارش ہوئی ہے۔ اس ویلے وی جیڑی ہے ہلکی ہلکی بارش جو ہے جیڑی ہے او ہون لگی ہے میرپور چ۔ تے میں اس ویلے موجود ہاں، تساں بیک سائیڈ پر تکنے ہوسو کہ چوک شہیداں چ۔ تے چوک شہیداں تو میں اج تساں کی وزٹ کرواساں۔ اک سائیڈ پر جیڑی ہے او نویں روڈ بنی ہے تے دوئی سائیڈ پر جیڑی ہے او پرانی روڈ ہے۔ تے تساں دوئے روڈاں تکو ساں تے جیڑا اساں نا ہاسپٹل ہے اتھا تک۔ تے چلو سٹارٹ کرنے آں اج نا ولاگ، تے تساں کی سیر کرانے آں بارش نے موسم وچ میرپور چوک شہیداں نی۔ جی ویورز، اے جیڑی سامنے تساں گڈی تکنے پے ہو، اے ضلعی انتظامیہ چلائی ہے میرپور نے اندر۔ ویسے تاں تساں اے پارکاں وغیرہ وچ تکی ہوسی، جیڑا وا بزرگ بندیاں کی اگے پچھے کھڑنے واسطے، لیکن اے ساڑے میرپور وچ جناب اک بہت بڑا کم کیتا ہوا ہے ساڑی انتظامیہ۔ تے 30 روپے کرایہ اس نا، اے کلیالو کنی کے تے جانی ہے جناب تھتھال تک، ٹھیک ہے۔ تے اس نا 30 روپے جیڑا وا اک سٹاپے نا کرایہ وا۔ تے اے جیڑا وا نیکسٹ انشاءاللہ کسے ولاگ وچ اس نی وی ویڈیو بناساں، اس نے وچ سفر وی کرساں تے تساں کی دساں وی اس کی کمپلیٹ انشاءاللہ۔ تے اے جیڑی تساں روڈ تکنے پے ہو ویورز، اے بڑیاں منتاں تے مراداں تو بعد اے بننی سٹارٹ ہوئی سی رمضان وچ۔ تے رمضان نے مہینے چ جناب اک جھٹکے چ جناب اتھوں انہاں چوکا تو کنی کے تے نانگی جدوں اندر جانے نے سی انہاں آفس ہے، اتھے تک اے روڈ بنتی ہے۔ تے اس کی فائنل وی نہیں کیتا گیا۔ تے دوئی سائیڈ نی جیڑی روڈ ہے، او بالکل تباہ ہے۔ تے واپسی تساں کی اس پاسوں آنساں، تساں تکو تے بہت زیادہ گڈیاں نا نقصان وی ہون لگیا ہوا ہے، اور جیڑا نارمل بندے چلنے، جیڑے بائیک پر چلنے یا گڈیاں پر چلنے، انہاں کی بہت زیادہ ڈسٹربنس ہے اس روڈا نی وجہ تو۔ تے ویورز، اے تکی سکنے تساں کہ اس سائیڈ ٹریک تکو کتنا خوبصورت اور کتنا زبردست ہے۔ تے اے تھوڑی دیر تک سو تکے کہ دوئے پاسا جیڑا وا او کھڈیاں نی کیا کنڈیشن ہے، اور اسپیشلی جیڑا ایہا جا موسم ہونا بارشاں نا، اس نے وچ جیڑا وا لوکاں کی بہت زیادہ پرابلم ہونی ہے۔ اے تکی سکنے تساں کہ ہر قدم پر جناب اتھا کھڈے ہی کھڈے ن، اور اے جیڑے وا کھڈے وی بھرے کونی، تے اس کی پنچر وی نہیں لایا۔ تے بہت بڑا اے پروجیکٹ سی اور بڑیاں دعاواں تے بعد جناب اے سٹارٹ ہویا سی، لیکن اس کی فائنل نہیں کیتا گیا، آخنے کہ اس نا بجٹ کونی لگنا کہ بہت بڑی روڈ ہے اور اس کی کوئی موٹر وے بنانا سی نا، کہ جس نے وجہ تو اے تکی سکنے تساں کہ اس سائیڈ نی روڈ جیڑی ہے بالکل خستہ حال ہے ویورز، اور اسپیشلی ایہا جے موسم وچ تساں تکی سکنے ہو کہ اس نے پر سفر کرنا کتنا مشکل ہے۔ تے اج نے ولاگ وچ میں سوچا کہ تساں کی اس دساں میرپور نے اندر تک کوئی میرپور نی مرکزی روڈ ہے، بالکل چوکا وچ ہے۔ تے اس نے باوجود جناب تکی سکنے ہو کہ اس کی اجے تک اے کمپلیٹ نہیں کیتی گئی۔ تے اے تکی سکنے ہو تساں کہ ہر جگہ حالانکہ اس نے پر جیڑا ہے میرپور نا مین، میرپور کالج ہے جیڑا ساڑا، او وی اسے روڈا پر ہے، مست یونیورسٹی اسے روڈا پر ہے۔ تے باقی اس تو علاوہ ہاسپٹل ہے جیڑا اتھوں مریض وغیرہ کوئی ڈسچارج ہونے تو ادھروں ایگزٹ والے رستے جانے، تے تساں تکی سکنے ہو کہ اس بندے نی کیا کنڈیشن ہونی ہوسی۔ تے اساں مڑی کے واپس آئی گئے آں چوکے چ۔ تے ویڈیو جیڑی ہے میں بہت لمبی نہ کرنا۔ تے انشاءاللہ نیکسٹ جیڑی ویڈیو ہوسی اس نے تساں کی مزید وی جیڑا وا میرپور نے بارے تساں کی دساں۔ تے اپنا خیال رکھیو، چینل کی سبسکرائب کری کنو۔ بہت شکریہ، اللہ حافظ۔